بسم الله نبدأ درس اليوم. بونجور. درس اليوم عنوانه تنهينان. لدينا الصورة الموالية. لاحظوا جيدا. Observez bien. Alors, je peux voir, ou là j'observe, ou لاحظ qu'il y a des personnes. Une personne avant, ça veut dire sur le premier plan, يعني في الواجهة، ونشوف d'autres personnes derrière في l'arrière-plan يعني في الخلف. donc نبدأ بالشخصيات أو الأشخاص التي توجد في الخلف. regardez la façon de s'habiller، معناها les vêtements، les habits أي الملابس. donc qu'est-ce que vous observez؟ donc عندهم un style différent، عندهم un style traditionnel تقليدي. علاش parce que d'abord ce sont des hommes ياك رجال. شوفوا la couleur de leur peau، لون البشرة سوداء. d'accord. ثالثا ce sont des hommes voilés، يعني رجال متلثمين، عندهم une عمامة si vous voulez، mais حتى le visage il est couvert. صحيح راهم كوفرين لو فيزاج تاعهم. les habits لتحت عندهم عباية، اوكي on peut dire des robes traditionnelles تاعهم بصح spécialement pour les hommes. عندهم des couleurs différentes، جايين trop large. en plus de ça شوفوا qu'est-ce qu'ils tiennent dans la main، شراهم يتشدوا في يديهم. هادوك يسموهم des boucliers اللي حنا نقولوا له الدروع، الدرع. دي بوكليي بصح ما راهمش en ميتال يعني من الحديد ولا المعادن، ولكن هما دي بوكليي en cuir من الجلد. c'est bon. quoi d'autre؟ regardez la gauche تاعهم surtout هذاك اللي لابس le bleu، il tient dans sa main gauche une lance يعني الرمح. عنده اسم واحد اخر دوك نكتبها لكم sur l'image. d'accord. donc هما عندهم دي لانس، بمعنى نفهم انه هادو لي جون، هادو لي زوم اللي راهم derrière le personnage اللي راه avant، ce sont des gardiens، des gardes، حراس. s'il vous plaît احصوا bien les mots. d'accord. هادو les personnes qui sont dans l'arrière-plan sont des gardiens ou bien des gardes بمعنى حراس. ils portent des vêtements traditionnels et ce sont des hommes voilés. راني نعاود لكم باش تحصوهم. ce sont des hommes voilés يعني رجال متلثمين. on peut dire par exemple هما ce sont des guerriers محاربين. علاش لا؟ parce que ils tiennent des lances et des boucliers en cuir، معناها راهم يحملوا des رماح ودروع من الجلد. نروحوا le premier personnage اللي راه sur le premier plan. on voit d'abord que c'est une femme يعني هذه مرأة، بصح regardez le visage تاعها. اعطوني un adjectif على le visage تاعها. comment elle est؟ شوفوا bien. elle est très belle، elle est très jolie. même si elle est un peu brunette يعني زرقاء كيما نقولوا حنايا سمراء، mais elle est très jolie. d'ailleurs les brunettes ou les brunes شابات بزاف. d'accord. en plus regardez le style de ses vêtements يعني طريقة اللبس تاعها. حتى هي عندها des vêtements traditionnels بصح ce ne sont pas les mêmes que les autres. شوفوا elle porte des bijoux يعني تدير مجوهرات خاصة. عندها هذاك لو كولي راكم تشوفوا فيه sur sa tête، des boucles et elle s'assoit sur une chaise يعني أنها جالسة في كرسي. وفي يدها un éventail
اللي حنا باغ اكزومبل ما نجموش نتحصلوا على هذاك لي فونطاي باسكو لي بلوم دو بون يعني الريشات تاع الطاووس قليل اللي تلقى عندها هادو صوف لي هادو لي بريفيليجي المرموقين اللي عندهم اكسي لهاد الحيوانات الجميله سي فو فولي. الوغ نعاودوا الصياغه ولكن باللغه الفرنسيه داكوغ لازم نتعلموا نديروا دي فراس كوريكت. Je vois une femme très très belle. Elle est assise sur une chaise. Elle porte des bijoux. Apparemment ظاهر أنهم des bijoux en or معناها مجوهرات ذهبية. Elle a la peau brune si vous voulez, elle est brune يعني سمراء et elle porte dans sa main un éventail qui est fabriqué avec des plumes du paon يعني مصنوع هذيك المروحة من ريشة الطاووس. وبهذا نستنتج أن هاد لا فام عندها une place مكانة مرموقة بريفيليجيي نعرفو باللي سا كلاس اي اوت يعني الطبقة تاعها عالية داكوغ. احسو بيان هادو لي كاركتيرستيك المواصفات. نعطيكم واحد العفسة صغيرة هكا بيتيت استوس. الرسام عندما يريد أن يرسم شخصا ما ويأكد عليه سوا يديره au premier plan ça veut dire il le dessine avant parce que علاش quand il est avant كيكون هو الأول في اللوحة تاعه هنايا il peut attirer l'attention يعني يجذب انتباه المتفرج اللي راح يتفرج لهذاك الطابلو داكوغ. أو أنه يسلط عليه الكثير من الضوء مثل ما كاين في لوحة الأمير عبد القادر عندما خاض المعركة تاعه ضد اللي اسمها سيدي إبراهيم ضد الاستعمار الفرنسي. دونك في هاد لا فوتو عندنا لي دو سي فو فولي. أولا أنه لو بيرسوناج برينسيبال il est dessiné au premier plan يعني رسمه في المقام الأول في اللوحة تاعه. ثانيا يوجد تسليط الضوء كثير بالنسبة للأشخاص الذين يوجدون وراء هذا الشخص داكوغ. الوغ راح نروحوا للي كيستيون ونجاوبوا عليهم مع بعض او ميم طون نعطيكم لمحة شابة على هاد لا بيرسون اللي هي تنهينان. أول سؤال d'après toi بالنسبة لك لو بيرسوناج برينسيبال يعني الشخصية الرئيسية اللي رانا نشوفوها دون لو تابلو اي une actrice pardon une reine ولا une chanteuse. une actrice تعني أنها ممثلة. une reine بمعنى أنها ملكة. une chanteuse بمعنى أنها مغنية. دونك بالنسبة لكم وش هي الإجابة الصحيحة؟ exactement اللي هي une reine ملكة لأن une actrice ما يقدرش يكون عندها دي غارد كوم سا معهم دي لانس حرزوا رواحكم. une chanteuse كيف une chanteuse وعندها دي غارديان تاعها ولا لي غارد وعندهم une lance. attention نروحوا للسؤال الزاوج. après avoir bien observé la toile يعني هذاك لو طابلو بعد ما شفته بيان et les personnages peints par حسين الزياني والأشخاص الذين تم رسمهم من طرف حسين الزياني relève les indices qui donnent des informations يعني اجبد ولا ابحث ولا استخرج عن الدلائل التي تعطيني معلومات. ما تنسوش هذه الكلمة معلومات راح نشوفوها في درس واحد آخر إن شاء الله. معلومات sur l'origine الأصل la culture الثقافة les coutumes عندها سينونيم تاعها on peut dire les habitudes العادات ولا les mœurs تاني العادات d'accord. donc إذا لاحظنا لا فوتو bien بالنسبة للأصل l'origine qu'est-ce que je vois? ce sont des gens qui habitent dans le Sahara يعني أنهم أشخاص يسكنوا في لو صحراء. واش من صحراء؟ سي لو صحراء الجيريان لو ديزير الجيريان
d'accord, qui se situe dans le sud. ها هو الأصل تاعهم من وين جايين هاد الأشخاص. ثانيا لا culture عندهم les bijoux, les vêtements traditionnels يعني المجوهرات الملابس التقليدية les boucliers en cuir اللي هما اللي قلنا عليهم الدروع من الجلد les lances واللي هما الرماح عندهم اسم واحد اخر اللي هما les javelines داكوغ. اما بالنسبه لي كوتوم يعني العادات je vois les hommes voilés يعني الاشخاص ولا الرجال متلثمين. ce sont des nomades تعرفوا واش هي لي نوماد هما الرحل معناها ما يقعدوش في بلاصه فيكس ولكنهم يرحلوا من مكان إلى آخر بحثا عن المأوى en cherchant par exemple la nourriture, en cherchant de l'eau, des places où il y a de l'ombre معناها أماكن فيها الظل قابلة للعيش si vous voulez d'accord. هذا هو le principe تاع les nomades الرحل. Et puisque ce sont des nomades يعني هما رحل ils habitent dans des tentes بمعنى يسكنوا في الخيمة les tentes بالأ tente T-E-N-T-E-S هو الخيمة أو الخيم si vous voulez d'accord. donc هذه هي الإجابات الصحيحة لهذيك la question. ثالث سؤال la troisième question choisis la bonne réponse. on appelle ce genre de tableau un portrait, une fresque ou bien un panorama. هذا لو طابلو هذه اللوحة كيفاش نسميها un portrait, une fresque ولا un panorama. bon راح نفهمكم c'est quoi un portrait. un portrait هو الرسم تاعك أو صورتك أنت ولا صورة شخص ما d'accord. ثانيا une fresque وهو لي ديسان اللي نقدروا نرسموهم sur les murs يعني في الحائط تبقى قاع حائط كبير داكور ويقوم بعض الفنانين دي زارتيست كسوسوا دي زارتيست تاع الصح ولا دي زاماتور سا دير الهواة هذوك اللي يستعملوا سبراي بينتينغ معناها السبراي هذاك الرذاذ تاع الرسم هذاك يرسم لنا في الحيط quelque chose نسموها une fresque d'accord. un panorama c'est presque une photo تديلك من à gauche à droite ولا من droite à gauche ترسم لك le paysage كيما دار. ça peut être par exemple une photo تنجم تكون صورة مأخوذة que ce soit avec téléphone ولا كاميرا ولا حاجة كيما هكا d'accord. alors ce qui fait أعطيتكم الإجابة اللي هي A un portrait d'accord سهلة. La quatrième question en justifiant ta réponse يعني كي تجاوب على هذا السؤال لازم تمد la justification التبرير أو التعليل. dis si l'artiste peintre veut que le personnage central paraisse fort, faible ou bien beau. يعني قل إذا ما كان l'artiste أو الرسام الفنان يريد من الشخص الرئيسي اللي هو تنهينا أن تظهر كيفاش تبان forte قوية faible ضعيفة ou bien belle اللي هي جميلة. bien sûr لازم justifier. alors le peintre veut que le personnage central paraisse fort لأنه يريد أن تظهر بقوة قوية في هذا الليماج ولا في هذا لو طابلو. التبرير تاعك سي كوا on peut dire نجم نقولو بلي d'abord parce que c'est le premier personnage que je vois dans le tableau هو أول شخصية نشوفها dans le tableau parce que elle est dessinée au premier plan معناها رسمها في الواجهة تاع اللوحة d'accord. ثانيا on peut dire qu'elle est dessinée avec plus de détails يعني الرسام رسمها ولكن بتفاصيل كثيرة بالنسبة للأشخاص اللي وراها
d'accord. C'est pour ça peut-être يبين باللي هي عندها une grande importance, d'accord. Troisième, elle est assise sur une chaise. راهي مجمعة sur une chaise alors que les autres sont debout. معناها واقفين عليها واقفين وراها si vous voulez. هذه تاني c'est une marque على la force تاعها, دلالة على قوتها. Après نجمو نقولو باللي elle porte de très beaux vêtements, عندها ملابس فخمة, et son éventail fait de plumes de paon. معناها حتى ليفونطاي المروحة تاعها مصنوعة من ريش الطاووس, ce qui montre qu'elle est une personne privilégiée et forte. Donc وهذا يدل على مكانتها في هذيك لا بيريود, في هذيك لا سوسيتي, المجتمع اللي كانت عايشة فيه. بلا ما ننسو لي غارديان اللي راهم معاها debout ou prêt, يعني مستعدين en cas par exemple d'attaque ou la حاجة de menace ou un danger, ils vont la protéger. يعني راح يدافعوا عليها si vous voulez. D'accord. Alors, عطانا une petite question لتحتها اللي هي l'importance du personnage principal du tableau de Hossein Ziani. أنا je vais vous aider par des petites phrases. نعاونكم بواحد الجمل صغيرة على حياة تنهينا اللي تقدروا تستعملوها في le débat تاعكم ولا في l'argumentaire تاعكم. D'accord. Le résumé ou bien les informations sur Tin Hinan. Alors Tin Hinan يقولوا عليها بلي c'est la reine des Touaregs. OK. ولو كان تروحوا تمشوا sur ويكيبيديا تلقوهم les Touaregs تحت اسم الطوارق. D'accord. Pendant le 4e siècle, يعني في القرن الرابع أتمن راست. Elle est connue pour son voyage continu. يعني معروفة بالسفر تاعها اللي ما يكملش, parce que هما c'est une communauté nomade, يعني مجتمع رحل, يرحلوا من بلاصة لدوطخ بلاص. Elle est née normalement au Maroc, mais elle n'est pas musulmane. Donc certains يقولوا باللي تنهينان مسلمة وولدت من عشيرة البربر, je crois, comme ça. Mais فت المؤرخين قالوا باللي أن تنهينان elle n'est pas musulmane parce que l'islam n'est venu qu'au 7e siècle. معناها حتى في القرن السابع وين عرفت الجزائر والصحراء تاعها عرفوا الإسلام. دونك الفتوحات الإسلامية اللي صارت في هذيك لا بيريود. Alors اسمها son nom, qu'est-ce qu'il veut dire? ما معناه؟ معناه la mère de tous les Touaregs, توارق. D'accord. أو يسموها la femme des tentes, يعني الخيمات أو الخيام. Ok. Bon, elle s'est enfuie depuis le nord et a traversé le Sahara algérien. Ça y est, elle s'est enfuie depuis le nord. معناها هربت من المناطق الشمالية وعبرت الصحراء الجزائرية, الصحراء الجزائرية, وين كانت راح تموت, où elle risque de mourir. Imaginez. علاش mourir? Pourquoi? Qu'est-ce qui se passe? Parce que ما لقاوش une place où il y a de la nourriture, ما لقاوش la nourriture, ما لقاوش de l'eau. donc كانت هي ولا هذاك لو جروب اللي كانت معاه كانوا قراب يموتوا. mais comme par hasard بالصدفة هي elle avait, pardon, c'est la moto qui passe. Alors par coïncidence يقولوا بلي كانت معها sa sœur ولا sa servante, الخدامة تاعها, وهاد الخدامة تاعها elle a vu une ligne de fourmis. معناها هادوك القوافل الصغار تاع النمل اللي تتمشى وتدي معها لا نوريتور حتى للجحر تاعها. donc وحده فيهم شافت comme quoi il y a une ligne de fourmis transportant du blé. شافوها رافدة le blé. Alors Tinhinan et son peuple commencent à marcher dans le sens inverse, يعني
بقاو يتمشوا عكس قوافل النمل jusqu'au hogar وصلوا للهوغار où elle trouve de l'eau et la sûreté et elle s'y installe معناها لقات الماء ولقات الأمان في الهوغار و ثبتت ثم في لا بلاص هذيك. On dit aussi que Tin Hinan est une femme de guerre يعني أنها حتى هي قامت ببعض المعارك أو حروب car elle a défendu son peuple contre l'ennemi لأنها كانت تدافع عن جيشها ضد المجتمع تاعها ضد العدو شكون هو qui est cet ennemi l'ennemi qui venait du Mali Niger Tchad et la Mauritanie. Donc, Tin Hinan Tani est connue par sa beauté, son courage et sa noblesse. يعني معروفة بجمالها le courage تاعها الشجاعة تاعها et sa noblesse. مانيش عارف كي يقولوا لها بالعربية. Et c'est pour ça elle devient la reine des Touaregs. Donc لهذا خيرها les Touaregs أنها تكون la reine تاعهم. Bon, la légende dit qu'elle a des filles. Donc وحدين يقولوا أنها كان عندها شيرات بنات dont les noms sont ceux des animaux يعني كانت مسميتهم على حساب الحيوانات si vous voulez. Et un fils كان عندها ابن qui s'appelle Lahagar وعليها سمينا الهوغار لاهاغار نسبة إلى ولد هذه تنهينا d'accord et malheureusement هذا لاهاغار ولا أهاغار lors d'une bataille il prend la fuite avec ses hommes يعني كان عنده واحد الحرب ولا واحد المعركة بينه مع واحد العدو لكنه هرب من المدينة هو والرجال تاوعه mais se rend compte que sa fuite ne fait pas de lui un vrai chef de guerre يعني فاق بروحه باللي هو لو جيست تاعه الهربة تاعه ما راهاش في محلها لأنه هو ابن تنهينان المعروفة بقوتها ومعروف باللي هو صح un chef de guerre. Alors بعد شهر après un mois ils rentrent chez eux les visages voilés يعني رجعوا لمنازلهم ولكن وجوههم ملثمة لأن حس بالخجل حس بالحشمة je sais pas كيفاش يقولوا لها et donc ولت عادة c'est pourquoi les Touaregs couvrent leur visage jusqu'aujourd'hui donc ولت عادة عند التوارق أنهم يغطوا لو فيزاج تاعهم لأنه نسبة إلى هذيك الهربة وهذاك الحرج اللي طاحوا فيه فوالا الحرج اللي طاحوا فيه كيهربوا من العدو دونك أخيرا Le squelette de Tin Hinan, يعني الهيكل العظمي تاعها est retrouvé en 1925. حكموه ولا لقاوه en 1925. Où il est placé dans le musée Bardo à Alger. حطوا le cadavre ولا le squelette في متحف باردو في الجزائر العاصمة. إن شاء الله تكون عجبتكم ليستواغ تاع تنهينان دينا فيها فايدة علامة معلومات على تنهينان بور سو اللي ما يعرفوهاش كيما أنا باغ اكزومبل ما كنتش نعرفها دونك حضروا بيان لو تكست تاعكم هذا وحضروا بيان لي ريبونس تاعكم باش نهار اللي تجوا تشاركوا عند الاساتذه تاعكم تفرحوهم توروهم باللي راكم تعرفوا تقروا داكوغ راكم ديروا دي ريشيرش وراكم تفهموا سي بون دونك اتهلاو في رواحكم ديروا لي جيم شابه كيما نتوما وقارعوا لي في لا لوسون الجايه ان شاء الله باي باي